Kotri Muhammad Kabir, national highway authority maintenance Moro پاران سڪرنڊ کان راڻيپور تائين صفائي سٿرائي ۽ روڊ جو مرمتي ڪم تيزي سان جاري ساري آهي. ان سلسلي ۾ ڪوٽڙي ڪبير اسٽاپ تان روڊن درميان لڳل بيريئر جي پاڙن مان مٽي کڻڻ جو سلسلو ڌڙا ڌڙ شروع ٿي ويو آهي. ان صفائي کان پوء بيريئرن کي ڪاري ۽ پيلي رنگ روغن سان سجايو ويندو. جڏهن ته حادثن جي بچاء لاء ڪوٽڙي ڪبير، هنڱورجا، هالاڻي، نوشهروفيروز ۽ ٻين شهرن جي يوٽرن کي پڻ مڪمل ڪيو پيو وڃي. جڏهن ته گذريل قيامت خيز برساتن ۾ روڊ جي زبون حالت ٿي وئي هئي، ان کي ٻيهر تعمير، ٻيهر رپيئر ڪري ٽريفڪ جي اچ وڃ لاء آساني پڻ پيدا ڪئي وئي آهي. مولابي ٿيٻو، عبرت نيوز رپورٽر، ڪوٽڙي محمد ڪبير.